Pakistan federal union of journalists پاران سکر يونين آف جرنلسٽس جي نگراني هيٺ پي ايم ڊي اي جي ڪاري قانون خلاف سکر پريس ڪلب ۾ ڪنوينشن منعقد ڪيو. منعقد ڪيل ڪنوينشن ۾ سکر ريجن جي صحافين، سياسي سماجي اڳواڻن، واپارين سميت مختلف ٽريڊ يونينز جي اڳواڻن شرڪت ڪئي. ڪنوينشن ۾ موجود اڳواڻن وقت جي حڪمرانن کي واضح ۽ چٽو موقف ڏيندي چيو. جيئن هيء هائبرڊ حڪومت آئي ته هنن جي اها ڪوشش هئي ڪي ڪنهن به طريقي سان آزاديء اظهار، آزاديء صحافت، انهن بيسڪ بنيادي حقن تي ڪيئن اسان حملا ڪيون ۽ هڪڙي تسلسل سان اهي حملا ٿي رهيا آهن ۽ ان جي آخري ڪڙي مان سمجهان ٿي پي ايم ڊي اي آهي ته ان ڪري هي جدوجهد توهان جي خوش آئنده آهي. پهلا جو جرنلسٽون اور ميڊيا ورڪر کا معاشي قتل هو رها هي وو ختم ڪيا جائي دوسرا جو پاڪستان مين آزادي صحافت ختم ڪي گئي هي وو بحال ڪي جائي. مين يه سمجهتا هون ڪي انڪو اپني وعدي ياد رکهني چاهيي اور يه بهي ياد رکهنا چاهيي ڪي بهت جلد آج نهين 2023 ڪي بعد وو حڪومت سي باهر هونگي. ۽ ميڊيا ورڪرز کي بيروزگار ڪيو ٿو وڃي ان کي روڪڻو پوندو نه ته ٻي صورت ۾ اسان جو لانگ مارچ نومبر مان شروع ٿيندو ڪوئيٽا مان شروع ٿيندو ۽ اسلام آباد تڪ ويندو ۽ اتي اسان ڌرڻي جي صورت ۾ ويهنداسين ۽ تيسين تائين نه اٿنداسين جيستائين اسان جا مطالبات تسليم نه ٿا. ته صحافت جي آزادي ۾ رڪاوٽون وجهندڙ پي ايم ڊي اي جهڙن قانونن کي ڪنهن به صورت ۾ قبول نه ڪيو ويندو. نومبر ۾ ملڪ جي ڪنڊ ڪڙڇ کان صحافين سان گڏ سياسي سماجي ۽ مذهبي تنظيمون آزاد صحافت لاء لانگ مارچ لاء نڪرنديون جيڪي اسلام آباد ۾ گڏ ٿي ڪاري قانون خلاف پارليامينٽ ٻاهران ڌرڻو.